خاتون دی دھی لڄ عصمت دی ہے، او شام دی قید نبھا ڳئی اے۔ خاتون دی دھی لڄ عصمت دی ہے، او شام دی قید نبھا ڳئی اے۔ خاتون دی دھی لڄ عصمت دی ہے، او شام دی قید نبھا ڳئی اے۔ بن برقعے کوفہ شام اندر، بن برقعے کوفہ شام اندر، پڑھ خطبے دین بچا ڳئی اے۔ خاتون دی دھی لڄ عصمت دی ہے، او شام دی قید نبھا ڳئی اے۔ خاتون دی دھی لڄ عصمت دی ہے، او شام دی قید نبھا ڳئی اے۔ اے ویر دے وانگوں صابر ہئی، ہک ڳالھ دے وچ ودھ ویر توں ڳئی۔ اے ویر دے وانگوں صابر ہئی، ہک ڳالھ دے وچ ودھ ویر توں ڳئی۔ جیڑھی نال یزید کلام تھئی، جیڑھی نال یزید کلام تھئی، حد صبر دی سئیݨ مکا ڳئی اے۔ خاتون دی دھی لڄ عصمت دی ہے، او شام دی قید نبھا ڳئی اے۔ لٹی ہوئی شام غریباں دی، او جݙاں شام کوں شام اچ آئی، 1600 میل دی تھکی ہوئی کوں او ملی ہک لحظہ نہ ساہی۔ انوں تھی گستاخ کمینے آکھیا، او ہݨ کن ڳئی پیو دی شاہی۔ 9 میل اڄاں تئیں پیدل ٹرݨا اے، ہݨ تھک پئیں زہرا ڄائی۔ عصمت دی ہے، او شام دی قید نبھا ڳئی اے۔ خاتون دی دھی لڄ عصمت دی ہے، او شام دی قید نبھا ڳئی اے۔ جئیں سفر کݙاں نہ کیتا، اوں کربل کوفہ شام ݙٹھا۔ جئیں سفر کݙاں نہ کیتا، اوں کربل کوفہ شام ݙٹھا۔ رب ڄاݨے کیویں ٻاجھ ردا، رب ڄاݨے کیویں ٻاجھ ردا، وچ شام دے آن دما ڳئی اے۔ خاتون دی دھی لڄ عصمت دی ہے، او شام دی قید نبھا ڳئی اے۔ خاتون دی دھی لڄ عصمت دی ہے، او شام دی قید نبھا ڳئی اے۔ نہ خون حسین دا چھپݨ ݙتا، توڑے چارہ ٻہوں ملعون کیتا۔ نہ خون حسین دا چھپݨ ݙتا، توڑے چارہ ٻہوں ملعون کیتا۔ ہر دشمن دین تے قسم خدا، ہر دشمن دین تے قسم خدا، میݙی سئیݨ دی غربت چھا ڳئی اے۔ خاتون دی دھی لڄ عصمت دی ہے، او شام دی قید نبھا ڳئی اے۔ خاتون دی دھی لڄ عصمت دی ہے، او شام دی قید نبھا ڳئی اے۔ تا حشر حسین دا لہو ہوسی، ہر جا غازی دا لہو ہوسی۔ تا حشر حسین دا غم ہوسی، ہر جا غازی دا لہو ہوسی۔ شہدا ماتم ہر دم ہوسی، شہدا ماتم ہر دم ہوسی، کر جوہر سئیݨ دعا ڳئی۔ خاتون دی دھی لڄ عصمت دی، ہے وہ شام دی قید نبھا ڳئی ہے۔ خاتون دی دھی لڄ عصمت دی، ہے وہ شام دی قید نبھا ڳئی ہے۔ بن برقعے کوفہ شام اندر، بن برقعے کوفہ شام اندر، پڑھ خطبے دین بچا ڳئی ہے۔ خاتون دی دھی لڄ عصمت دی، ہے وہ شام دی قید نبھا ڳئی ہے۔ خاتون دی دھی لڄ عصمت دی، ہے وہ شام دی قید نبھا ڳئی ہے۔ خاتون دی دھی لڄ عصمت دی، ہے وہ شام